علیکم دوستو، کیسے ہو دوستو؟ امید کرتا ہوں کہ میرے تمام دوست خیریت سے ہوں گے۔ دوستو میں آپ کا بھائی رازق شاہ، تو تسی دیکھ رہے ہیں رازق ٹی وی حاصل پور۔ تو جناب آج آیا جناب خیر پور منڈی، تو جناب آج ماشاء اللہ کافی چن کے چار پانچ ہفتہ تو بعد اس منڈی تے آیا ہے۔ تو اس منڈی تے جناب ریٹ چیک کرے ہیں وپاری حضرات دے۔ جناب پہلا نمبر ایک بکرا ماشاء اللہ میرے کو کھڑا جناب اس منڈی تے، وہ جناب چیک کرے سو ابلک پرنٹ ویچ ہے ماشاء اللہ، منڈی تو بھی خریدا ہے تو وہ ریٹ بھی جناب دسا ہے، کھیرا بھی آ۔ تو جناب پہلے تو میں خیر پور منڈی تک وزٹ کرا دیا ماشاء اللہ پورے، بالکل فسٹ ٹائم دی ویڈیو بالکل ہی۔ جہاں بھائی خریدنا چاہتا ہے، کوئی بھائی آپ جان کوئی بھائی جان جانور جن کے روکنا چاہتے تھے وہ جناب تھی روک سکتے ہیں۔ پہلا نمبر جناب وہ بکرا چیک کرا دینا، ویڈیو آخر تک ویکھنی ہے۔ تو باقی میری گزارش ہے کہ جنہیں دوست اج تک میرے چینل سبسکرائب نہیں کیا، چینل سبسکرائب کریں، گھنٹی نہیں بھی دباو تاکہ آنے والی ہر نئی ویڈیو کا نوٹیفکیشن تھوڑے تک بآسانی پہنچتا رہے۔ یہ جناب بکرا ہے ماشاء اللہ تمہیں جہاں دسا ہے ماشاء اللہ میرے کو کھڑا جناب ہے بکرا، ماشاء اللہ چیک کرو جناب، بالکل چپے سنگھ توتا فیس ماشاء اللہ، نکوڑا شکوڑا جناب، تو ہائٹ ہے ماشاء اللہ چیک کرو، بہترین ہائٹ میں سفید اکھا میں۔ تو جناب جہاں کان لمبے بس 16 تو جناب آگے 17 تو 18 انچ ماشاء اللہ لمبے کان، تو کنا جناب چوڑائی ماشاء اللہ چیک کرو، یہ ویکو جناب کنا کی چوڑائی بھی چیک کرو، 17-18 انچ جناب بالکل لمبے کان جناب بالکل ہی جناب، کنا کان چیک کرو تو ماشاء اللہ، باقی جناب جالر چیک کرو ماشاء اللہ بالکل ہی جالر، چھوڑ دے دے چل کان پات ہوا کان پات، یہ ویکو ماشاء اللہ جالر جناب یہ چیک کرو بہترین ماشاء اللہ جالر بچ، یہ ویکو جناب یہ تلے تک ماشاء اللہ جالر ہی جالر ہے جناب بالکل ہی، تو یہ ماشاء اللہ جالر ہے جناب، یہ ماشاء اللہ آخ بھی ماشاء اللہ بالکل سفید اکھا بچ بھی، منہ جناب کھیرا ہے، یہ ویکو منہ کھیرا جناب، تو بالکل چپے سنگھ واپس بیک سنگھ دے جناب، یہ بکرا جناب چیک کرو، کوئی بھائی جناب یہ جناب بکرا یہ ریٹ جناب منگتے پے 35,000 روپیہ ریٹ ہے پی، 10 مہینے جناب یہ عمر ہے پی۔ تو جناب اے پلس کوالٹی میں بکرا جالر نکوڑا ماشاء اللہ بہترین توتا فیس جناب، باقی جناب تھی رابطہ نمبر اگر چلتا پیا جناب یہ پہ 0307-98-199 جناب یہ نمبر اس سے جناب تھی رابطہ کر سکتے ہیں، 0307-98-199 یہ نمبر ہے جناب، تو یہ بکرا جناب کھڑا ہے تھی رابطہ کر کے جناب بکرا روک سکتے ہیں، یہ ماشاء اللہ چیک کرو، تو ماشاء اللہ بریڈنگ واسطے بھی تھی رکھ سکتے ہیں، منہ جناب کھیرا منہ چیک کرایا نا، منہ چیک کرا کھیرا جناب منہ میں بھی آ سفید اکھا چھڑ دے، تو یہ جناب ماشاء اللہ یہ کمبل چیک کرو، تو فیس ماشاء اللہ توتا فیس بالکل، تو 17-18 انچ ماشاء اللہ لمبے کان جناب، تو جناب تھی رابطہ کرتے خرید سکتے ہیں۔ ہوں چل کے تمہیں منڈی تو ہور ریٹ جناب چیک کرے ہیں، تو ہور منڈی تک وزٹ کرنا جناب بالکل سیدھے پوچھ لو ماشاء اللہ، تو جناب دوسرے نمبر جناب یہ بکرا کھڑا ایک بھائی دے کول کھڑا جناب، یہ بھی ریٹ پوچھ کے دسنے ہیں تمہوں بھائی کہ ریٹ جناب یہ کرتا پیا، یہ بھی جناب خیر پور منڈی تے آ کھڑا ہے، تو جناب کھٹا چینا جناب پیلا لال چینا کلر میں جناب، ہاں میا کہ ریٹ یہ 37,000 کے فائنل کے کر سے 32,000 کا موبائل نمبر دس آ گیا 0304-80-37-144 یہ جناب یہاں کا نمبر ہے پی، یہ جناب بکرا یہاں کو کھڑا جناب تھی یہاں رابطہ کر سکتے ہیں، بقاعدہ جناب تم ہور بھی منڈی کے جانور چل چیک کر جناب۔ تو جناب ہوں آئے دلشاد بھائی دے کول جناب، یہ کول بھی بکرے کھڑے ہیں جناب خیر پور منڈی تے جناب، یہ جانور جناب تھی چیک کر لو، دلشاد بھائی کو دو یہ جانور کھڑے ہیں جناب، یہ دو جناب جانور یہ کھڑے ہیں، باقی جناب یہ کول یہ جانور کھڑے ہیں دلشاد بھائی کو جناب، یہ پانچ جانور یہ نے جناب، یہاں کو پوچھنا ہے بھائی کہ ریٹ جناب کرتے ہیں، تو کنے کا جناب مل جاسے نمبر جناب انہوں کا نال پوچھنے سکرین تے نمبر بھی جناب انہوں کا مل جاسے، فسٹ ٹائم ہے مال کوئی نہیں آئے، منڈی بھی جناب کافی چھوٹی منڈی ہے، اس میں مال بھی گھٹ ہمتا ہے، تو یعنی کہ جڑا نا وہی وجہ تو یعنی کہ مال ایڈا نہیں ہے بھی ویڈیو یعنی کہ نہیں بنتی، یہ تھوڑا مال ہمتا اتنے بالکل۔ السلام علیکم ارشاد بھائی، کتنے جانور ہیں؟ جانور ہیں سات، سات کے پٹھے کے حساب سے ریٹ ہے، مول 22 کا پٹھا منگنا ہے ریاض ہو 22,000 منگنا ہے تو ریاض بھی کر دے اس سے، اچھا فائنل دیو نے کتنے ہیں؟ 20,000 نو موبائل نمبر دس دیا دا 0308-61-149-149 جناب نمبر ہے، یہ دو جانور سیل ہو گئے ان کے، یہ سیل ہو گئے، یہ جناب دو جانور سیل ہو گئے ہیں، یہ پانچ باقی کھڑے ہیں جناب، تھی نمبر سے رابطہ کر سکتے ہیں، یہ ویکو
ਕਰਸਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਿ ਜਿਹੜੇ ਸੇਲ ਹੋਣੇ ਉਹਨਾਂ ਦਾ ਰੇਟ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਚੈੱਕ ਕਰੇਗਾ ਵੀ ਕਿਸ ਨੇ ਸੇਲ ਕੀਤਾ ਇੰਨਾ। ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਚੈੱਕ ਕਰ ਦਿੰਦੇ ਕਿਹਾ ਵੀ ਬਾਲ ਕੇ ਕਾਫੀ ਛੋਟੀ ਮੰਡੀ ਹੈ ਵੀ ਇਹਦੇ ਵਿੱਚ ਜਾਨਵਰ ਵੀ ਘੱਟ ਹਨ ਤਾਂ ਮੰਡੀ ਵੀ ਛੋਟੀ ਹੈ ਜਨਾਬ। ਇੰਨੀ ਇੱਕ ਮੰਡੀ ਜਨਾਬ ਜਿਹੜੀ ਤੁਹਾਨੂੰ ਚੈੱਕ ਕਰਾ ਦਿੱਤੀ ਹੈ ਭਾਅ ਜੀ, ਤੁਹਾਨੂੰ ਹੋਰ ਵੀ ਰੇਟ ਚੈੱਕ ਕਰਨਾ ਚੱਲ ਕੇ ਅਵਾਮੀਆਂ ਦੇ ਵੀ ਨਾ ਜਨਾਬ, ਤੁਹਾਨੂੰ ਵਪਾਰੀਆਂ ਦੇ ਰੇਟ ਵੀ ਚੈੱਕ ਕਰਨੇ ਆ। ਵੀਡੀਓ ਆਖਿਰ ਤੱਕ ਵੇਖਣੀ ਹੈ, ਚੱਲਦੇ ਹਾਂ। ਜਿਹੜੇ ਜਾਨਵਰ ਜਨਾਬ ਆਪਣੇ ਅੱਛੇ ਲੱਗਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਤੁਹਾਨੂੰ ਰੇਟ ਪੁੱਛ ਕੇ ਦੱਸਣੇ ਆ। ਜਨਾਬ ਇੱਕ ਬਾਈ ਦੇ ਕੋਲ ਬੱਕਰੀ ਖੜੀ ਹੈ ਜਨਾਬ, ਪੁੱਛਣੇ ਆ ਭਾਈ ਜਿਵੇਂ ਕਿ ਕਰਾ ਸੇ ਜਾਂ ਨਹੀਂ ਕਰਾ ਸੇ, ਅਤੇ ਮੂੰਹ ਕਿਵੇਂ ਅਤੇ ਮੂੰਹ ਚੈੱਕ ਕਰਾਵੇ ਤਾਂ ਮੂੰਹ ਤਾਂ ਚੈੱਕ ਕਰਾ ਮੂੰਹ ਉਹ ਜਿਹੜੇ ਆਏ ਫਿਰ ਇਹਨਾਂ ਦੇ। ਅੱਛਾ ਕੀ ਰੇਟ ਮੇਰਾ ਵੀਰਾ ਦਾ? ਫਾਈਨਲ ਕੀ ਕਰਸੀ? ਫਾਈਨਲ ਬਿਲਕੁਲ ਲੈ ਆਵਾ, ਫਾਈਨਲ 40 ਦਾ। ਮੰਡੀ ਤੂੰ ਹਾਟ ਤੇ ਮੋਲ ਕਰਿਆ ਉਹਨਾ ਮਜ਼ਾ। ਅੱਛਾ ਕਰਾ ਸੇ ਗੱਬੜ? ਗੱਬੜ ਗੱਬੜ ਕਿੰਨੇ ਮਹੀਨਾ ਦੀ? 2 ਮਹੀਨਾ ਦੀ। 2 ਮਹੀਨਾ ਦੀ ਗਰੰਟੀ ਨਾਲ? ਗਰੰਟੀ ਨਾਲ। ਮੋਬਾਈਲ ਨੰਬਰ ਦੱਸ ਆ ਦਾ। ਮੋਬਾਈਲ ਨੰਬਰ ਦਾ? ਮੋਬਾਈਲ ਨੰਬਰ ਕਹਿ ਨਹੀਂ, ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ ਵੀ। ਚਲੋ ਜਾਣ ਜਨਾਬ 40,000 ਦੇ ਰੇਟ ਹੈ ਵੀ ਆ, ਅਤੇ ਮੋਬਾਈਲ ਨੰਬਰ ਜਨਾਬ ਬਾਈ ਕੋਲ ਨਹੀਂ ਹੈ ਵੀ ਆ। ਜਨਾਬ ਬੱਕਰੀ ਜਨਾਬ ਇਹਦੇ ਵਿੱਚ ਮਾਸ਼ਾ ਛਿੱਤਰੇ ਮੁੰਦਰੇ ਵੀ ਆਉਂਦੇ ਨੇ ਇਸ ਮੰਡੀ 'ਤੇ ਜਨਾਬ, ਅਤੇ ਬਾਕੀ ਜਿਹੜੀ 2 ਮਹੀਨਾ ਦੀ ਬੱਕਰੀ ਹੁੰਦੀ ਨਾ ਉਹ ਜਨਾਬ ਕਰਾਸ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਉਹਦਾ ਜਾਨੀ ਕਿ ਸ਼ੱਕ ਸ਼ੂਬਾ ਹੁੰਦਾ ਉਹ ਕਰਾਸ ਨਹੀਂ ਗਿਣੇ, ਕਰਾਸ ਗਿਣੀ ਜਾਂਦੀ ਹੈ ਜਨਾਬ 3 ਤੋਂ ਸਾਢੇ 3 ਮਹੀਨਾ ਦੀ ਬੱਕਰੀ। ਨਾਲ ਜਨਾਬ ਬਿਲਕੁਲ ਛੋਟੀ ਮੰਡੀ ਇੱਥੇ ਵੱਛਾ ਦੀ ਵੀ ਲੱਗਦੀ ਹੈ, ਇਹਦੇ ਵਿੱਚ ਵੱਛੇ ਵੀ ਆਉਂਦੇ ਨੇ ਬਿਲਕੁਲ, ਕਿਉਂਕਿ ਆਹ ਵੇਖੋ ਚੈੱਕ ਆ ਸਰ, ਇੱਕ ਸਾਈਡ 'ਤੇ ਬਿਲਕੁਲ ਛੋਟੇ ਜਿਹੇ ਜਾਨੀ ਕਿ ਬਈ ਥਾਰਾਂ ਜਿੱਥੇ ਬੱਕਰਾਂ ਦੀ ਮੰਡੀ ਵੀ ਹੈ ਅਤੇ ਉਹ ਵੀ ਹੈ। ਇਹ ਜਨਾਬ ਇਸ ਪਾਸੇ ਬੱਕਰਾਂ ਦੀ ਮੰਡੀ ਲੱਗਦੀ ਹੈ ਅਤੇ ਇਸ ਪਾਸੇ ਜਨਾਬ ਵੱਛਾ ਦੀ ਮੰਡੀ ਲੱਗਦੀ ਹੈ ਵੱਛਾਂ ਦੀ। ਬਾਕੀ ਜਨਾਬ ਵੀਡੀਓ ਅੱਛੀ ਲੱਗੇ ਲਾਈਕ ਕਰਨਾ ਅਤੇ ਦੋਸਤਾਂ ਵਿੱਚ ਸ਼ੇਅਰ ਕਰਨਾ ਅਤੇ ਚੈਨਲ ਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰਨਾ ਅਤੇ ਦੋਸਤਾਂ ਵਿੱਚ ਸ਼ੇਅਰ ਕਰਨਾ।